ناظرين ته ٻي بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون پريالو کان پريالو ڀرسان معصوم ٻارڙي پاڻي جي واٽر ۾ ٻڏي فوت ٿي وئي آهي اڍائي ورهين جي ڪيف ڌي اعجاز علي ڪوريجو گهر ٻاهران راند ڪندي پاڻي جي واٽر ۾ ڪري پئي اطلاع تي وارثن پهچي ٻارڙي جو لاش ڪڍي گهر آندو ته وارثن ۾ ڪوهرام مچي ويو خبر جي حوالي سان ناظرين اوهان کي هڪ ڀيرو ٻيهر آگاهه ڪندا هلون اها بريڪنگ نيوز هڪ ڀيرو ٻيهر اوهان سان شيئر ڪندا هلون پريالو ڀرسان معصوم ٻارڙي پاڻي جي واٽر ۾ ٻڏي فوت ٿي وئي آهي اڍائي ورهين جي ڪهف ڌي اعجاز ڪوريجو گهر ٻاهران راند ڪندي پاڻي جي واٽر ۾ ڪري پئي اطلاع تي وارثن پهچي ٻارڙي جو لاش ڪڍي گهر آندو ته وارثن ۾ ڪوهرام مچي ويو. ڏکوئيندڙ خبر آهي ناظرين اوهان سان هڪ ڀيرو ٻيهر شيئر ڪندا هلون اها بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون پريالو کان پريالو ڀرسان معصوم ٻارڙي پاڻي جي واٽر ۾ ٻڏي فوت ٿي وئي آهي اڍائي ورهين جي ڪهف ڌي اعجاز علي ڪوريجو گهر ٻاهران راند ڪندي پاڻي جي واٽر ۾ ڪري پئي اطلاع تي وارثن پهچي ٻارڙي جو لاش کڻي گهر آندو ته وارثن ۾ ڪوهرام مچي ويو.